خلاك اساكي ذاكي شو خصو لموت ضرا لا معنى توالله في مليليت تزورا مش جوج le rendement يمدوكاليك اساكي السياسي. Ben, rendement واساكي بمدوكالي زعما راك دير pour un premier match يلها puisque l'équipe اك تجديد كني نزراك les joueurs presque دي جديدن. En plus le match لان 3 mi-temps تما chaque la mi-temps ديسكشم l'équipe. Mais الحاجه صفراهن ان شاء الله درنا ذي les automatismes اكثر باش تقعد ان شاء الله اكثر. شارع طاش ولي كوزينا فيا بن سياح وغادي يروح غادي يقيم يمسفهم راه زرا كان بن سياح دي تربح la JSK. Bah, كان déjà je suis toujours lié sous contrat غير ال club, après كلشي c'est المكتوب. ان شاء الله زعما راك دينا القيمة ذاكي parce que j'avais des offres ثورة actuellement في un terrain اللي espérons bien ان شاء الله هذا c'est un terrain d'entente ال président في côté financier فاش ولات سايله غير كل باش القيمة ان شاء الله. مازالوا الثريا رسول المنصب يعني officiellement بن سياح ماشي officiellement. Officiellement, mais كاين sur papier déjà, comme j'ai pas saisi la CRL تسمى je suis toujours lié لل club. تسمى الوقت يروح غير la CRL, je suis toujours lié ال club, à part يعني قلنا بلي côté financier y avait des retards par rapport salaire ينو, espérons bien تقعد ان شاء الله. كان بن سياح شحال تربح la JSK؟ تلاش 14 mois et les primes. 14 mois. Ouais. دا شو تضاربهم بلاش كذا في دي مدبر جديد تربح la JSK شو تضارب ميدسان يدرا وجدني وكان. C'est vrai, صرا غير amicalement كان هكا déjà c'est une personne شغل راكي rassurée, espérons bien ان شاء الله اتيلي هذه اللي اتيلي الهضرة يس الصح. ان شاء الله. ان شاء الله ان شاء الله، ميرسي، يعطيك الصحه.